السلام علیکم۔ چاروک چونے، وش جوڑ برابر تا۔ اللہ شما را وش جوڑ سلامت بکن۔ ما رحمت غلام ءِ تامر پیرل چارتگ ءَ۔ پیرل یک سنجیدہ ایں کامیڈی، وش بنتگ۔ اگہ ما چارتا او مئے تمامیں چاروک باید ءَ ما کہ مئے بلوچی فلم دوست داراں تو آ دراہ رحمت غلام ءِ فلم ءَ بچاراں، آئی ءِ چینل ءَ سبسکرائب بکناں و آئی ءِ سپورٹ ءَ بکناں۔ اور فلم کرداراں باز وتی کردار وت وش ادا کتا، چونکہ رحمت غلام ءِ و رحمت غلام ءِ بجیگا دگہ دو سئے کریکٹراں اور آیاں باز زبردست کار کتا، وتی کردار ادا کتا۔ اور لوکیشن فلم ءِ منا سک دوست بیتگ۔ لوکیشن چوشاں کہ تو بگوشے یک ہلک ریک رنگے، چونکہ منی گداں پورے لوکیشن ہمے رنگے، یک سادہ وائٹ تو بگوش۔ اور آئی تا کردار رنگین ءَ۔ باید اش کہ مئے پیمیں نزانتکاریں ایکٹر یا کسے ازمکار یا تامر جوڑ کنوکیں مردم ہستن کہ ما سکگ ءَ، دراہ سکگ ءَ توک ءَ، تو ردی لازماً کنیں، غلطی لازماً کنیں۔ اور اگاں مئے سینئر ءَ، اگاں مارا چہ زانتکار ترے، مئے تامرانی سر ءَ تنقید کن تو خامیاں گوشی، اے بلائیں گپے، آیاں چہ ما سبق زیریں۔ بلے پدا مارا اے ہم بگوشاں کہ واجہ تو